Bonsoir mes chers élèves. Dans le cadre du programme du première année baccalauréat sciences expérimentales option français, je vais essayer de terminer le troisième chapitre qui s'intitule Production de la matière organique par les plantes chlorophylliennes. Donc la production de la matière organique par les plantes chlorophylliennes. Donc lors de cette partie, cette unité-là, on a parlé de la production de la matière organique par les plantes chlorophylliennes. Donc on a commencé par l'absorption, le mécanisme d'absorption de l'eau et des sels minéraux chez les plantes, puis les échanges gazeux chlorophylliens. Donc le but de cette unité, c'est quoi? C'est de mettre l'accent sur la photosynthèse, sur le phénomène de la photosynthèse. Ça veut dire quoi? Ça veut dire comment fait les plantes chlorophylliennes pour produire de la matière organique. Alors on a vu dans le premier chapitre comment ça se fait les échanges, l'absorption, le mécanisme de l'absorption de l'eau et des sels minéraux au niveau des racines. Puis dans le deuxième chapitre, on a mis l'accent sur les échanges gazeux chlorophylliens. On a dit que les plantes vertes, ils absorbent le CO2 et dégagent l'oxygène le jour, ce qu'on appelle la photosynthèse, et la nuit, il va absorber l'oxygène et libérer le CO2, c'est ce qu'on appelle la respiration. On a vu que ce phénomène est influencé par plusieurs facteurs qu'on a déjà cités. Donc aujourd'hui, on va parler de la production de la matière organique par les plantes chlorophylliennes. Quels sont les différents types de matière organique qui seront produits par les plantes chlorophylliennes. Donc, la matière organique, on l'a déjà dit ça. Donc, la matière organique, c'est toutes les substances qui se composent du carbone, d'oxygène et de carbone, d'oxygène et d'hydrogène. Donc, c'est ce qu'on appelle les matière organique. On a déjà parlé. Donc, la matière organique, ce sont des composés qui sont composés du carbone, qui sont composés aussi d'hydrogène et de l'oxygène. Donc, أي مادة فيها ثلاثة ديال les composants carbone, hydrogène, oxygène كنسميوها une matière organique. Bien sûr, on a déjà قلنا بأن كاين عندي ثلاثة ديال les composés organiques, ثلاثة ديال الأنواع. Donc الأول bien sûr ce sont les lipides, الثاني les glucides, والثالث bien sûr donc on a les lipides, les glucides, puis les protéines. Donc هاد ثلاثة ديال les composés اللي شفنا la composition ديالهم chimique غنلقاو فيهم الكربون، الهيدروجين، الاكسجين. غير ما بغيتش نلقاو غير هاد الثلاثة براسهم، ولكن او مينيموم خصهم يكونوا هاد الثلاثة ديال les composés باش نقولوا هادي سي une matière organique. يعني كاين d'autres composés نقدروا نلقاو par exemple l'azote، نقدروا نلقاو le soufre. Donc هادو هما كيقدروا يدخلوا في la composition de la matière organique. Donc la problématique de notre cours, c'est chez les plantes chlorophylliennes, les feuilles sont le siège de la photosynthèse. J'ai déjà parlé. En effet, ils sont l'aboutissement de la sève brute qui provient des racines. يعني أن فين كتوقع la photosynthèse au niveau des feuilles. وملي شكون اللي كيخلي هاد la photosynthèse توقع؟ خص يكون le CO2 وبيان سور خص يكون عاوتاني توصل سكون ابيل لا سيف برود. لا سيف برود هضرنا عليها، قلنا شنو هي ملي كيتم امتصاص الماء وكيتم امتصاص الاملاح المعدنيه كيوصلوا بيان سور لي فيسو كوندكتور كيتخلطوا كيشكلوا لي لا سيف برود. لا سيف برود شنو هي؟ سيل مينيرو بلس يعني او qui provient des racines. C'est aussi à leur niveau que s'effectuent les échanges gazeux chlorophylliens. Donc le cours ديالنا غنحاولوا نشوفوا او نجاوبوا على واحد المجموعه ديال لي كيسيون. La première question: comment peut-on mettre en évidence la synthèse d'une substance organique au niveau des feuilles? Deuxième question, c'est quelles sont les conditions nécessaires à cette synthèse? Puis la troisième question, quels sont les principaux types de substances organiques synthétisées? Donc la première question, la mise en évidence de la synthèse de substances. Au niveau des plantes, la production de la matière organique. Donc la première activité, la mise en évidence de la production de la matière organique par les plantes vertes.
Donc غنشوفوا les conditions de la synthèse de l'amidon par les plantes. Donc par les plantes, donc par les plantes vertes. Donc conditions de synthèse de l'amidon par les plantes vertes. Donc غنشوفوا هاد la manipulation هذه. Donc هاد la manipulation كنديروها على واحد la plante هي ce qu'on appelle le pélargonium. Donc البيلاغونيوم راه كتعرفوا واحد النبته اللي كنقدروا نلقاوها يعني كتستعمل النبته ديال التزيين في بعض المنازل او في بعض يعني لي جاردان. دونك هاد النبته هادي غادي نديرو كناخذوها. دونك هادي كما كتشوفوا لا بلونط هي هادي. دونك اون مي اون بلونط دو pélargonium dans l'obscurité pendant 48 heures puis on prépare 4 feuilles comme suite. يعني كنشوفوا كنخليوها كنشدوا هاد لا بلونط هادي كامله كنوضعوها في l'obscurité كنوضعوها في الظل. من بعد كدوز 48 heures اش كنديرو لا فeuille الاولى la première feuille sera exposée à la lumière pendant ما نحيدوهاش نخليوها هنايا وغنديروا التجارب في هاد لا بارتي هادي. دونك غنخليوها bien sûr avec يعني مع لا بلونط. Donc sera exposée à la lumière pendant des heures. يعني غنشدوها النبته الاولى او الورقه الاولى غنخليوها يعني في la lumière. La deuxième feuille sera exposée à la lumière pendant des heures après en avoir masqué une partie avec un ruban de papier opaque. الورقه الثانيه اش غنديروا لا فوي الثانيه غنغطيوها بواحد الكاش اللي هو اوباك ما يخليش لا لوميير يوصل. النبته الثالثه ولا لا فوي الثالثه donc qui comporte des surfaces dépourvues de chlorophylle sera aussi exposée à la lumière de la même manière. النبته الثالثه او لا فوي الثالثه اش كنديروا لها كنشدو كنحيدوا واحد البلايص كنحيدوا منهم لا كلوروفيل. دونك كنشدو باغ اكزومبل لا بلونط نزولوا منها لا كلوروفيل بعض لي بارتي ماشي كامله ولكن بعض البلايص. Par exemple, هاد البلايص هادو غنحيدو منهم لا كلو ودائما راهم لاصقين مع لا فeuille الاولى. Donc la dernière feuille sera exposée à la lumière de la même manière après l'avoir mise dans une boîte transparente traversée par un courant d'air dépourvu de CO2 par l'intermédiaire de la potasse. يعني الثالثه غنشدوها غنخليو لا لوميير يوصل ولكن بحال غنحجبوها على ما كنعطيوهاش لو CO2 ما يبقاش يوصلها CO2. دونك هذه هي التجربه او هي ديال لا بارتي الاولى ديال. ثم من بعد اش كنديروا كناخذوا هاد 4 ديال لي فeuilles on prélève les 4 feuilles on les met tout dans l'eau bouillante pour ramollir des jus. كنشدوا هاد 4 لي feuilles اللي هضرنا عليهم الاولى والثانيه والثالثه اللي درنا عليهم هاد 4 ديال التجارب كنوضعوهم في ماء سخون دو لو بويون باش بحال يوليو لي تيسي يوليو رطبين. من بعد اش كنديروا كنعاودوا نوضعوها في الالكول دون l'alcool bouillant. دونك هادشي اللي قلنا هنا. دونك في à ramollir des tissus. Ensuite, on les met dans l'alcool bouillant, jusqu'à ce qu'ils perdent leur couleur verte. Ça كتبقى داك اللون ديالها اخضر كنديروها في الالكول حتى كيمشي من هذاك la couleur verte. On dispose chacune des 4 feuilles dans une boîte de pétri. كنديروها في les boîtes de pétri, كتعرفوا bien sûr. من بعد ما كنوضعوهم des boîtes de pétri après refroidissement كنخليوهم يبردوا bien sûr. On effectue le test de l'eau iodée. Donc l'eau iodée هو واحد الماده اللي كنقدروا نضيفوها وهي ملي هاد لو ايودي كيولي عنده لا كولوراسيون ديالو يعني بلو فونسي ملي كتلقى لاميدون. يعني ملي كتلاقى مع لاميدون كتبدل اللون ديالها. هاد لو ايودي كيعطينا واحد لا كولوراسيون اللي هي يعني بلو فونسي نقولوا كاع فيولي. دونك بلو فونسي. دونك هذه التجربه اللي درنا خدينا دوك لي 4 فوي. هذيك لا فوي الاولى اللي كنا بيان سور خليناها عاديه. الثانيه اللي كنا غطينا على ديك البلاصه بلو ريبون اوباك. والثالثه اللي كنا حيدنا من بعض الاماكن حيدنا منهم لا كلوروفيل. والرابعه اللي كنا ما خليناش فيها كاع ما خليناش الصي يوصل ليها. دونك هادو 4 ديال لي فوي. دونك شنو كنلاحظوا دونك لي ريزولطا اللي حصلنا عليهم هما اللي عطاو لنا في لا فيغور 2. دونك ها هي لا كولوراسيون. يعني هاد لو يود اش كيدير الا لقى لاميدون. شنو هو لاميدون؟ لاميدون هو سيتا سكر واحد السكر معقد. يعني السكر لاميدون هو اللي كنلقاو باغ اكزومبل في الخبز كنلقاو في البوم دو تير. دونك هذا كيتسمى لاميدون. لاميدون سي اون ماتيير اورغانيك كومبلكس وكتدخل بيان سور في النطاق ديال لي غليسيد. دونك التجربه اللي حصلنا عليها شنو هي هذه ان لاميدون هنايا عطاتنا لا كولوراسيون. صافي دير كوا صافي دير كنا هاد الورقه هذه كلها صنعات لاميدون. هنا في هاد لابارتي كاينه بلو ولكن هنا يعني هنا ملي كنقولوا بلو يعني هنا ما كاينش ان كولور يعني ان هنا ما كاينش لاميدون. عاوتاني هنا كاين لاميدون اللي فيه الكلوروفيل هنا ما كاينش الكلوروفيل دونك ما كاينش لاميدون. هنا ما كاينش كاع لاميدون علاش ما كاينش لا كولوراسيون. دونك شنو هو الاستنتاج ا بارتير دو لاناليز دو ريزولتا دو ليكسبيريونس دو دوكيومون 1
préciser les conditions nécessaires à la synthèse de l'amidon au niveau des feuilles. Donc, on va نمشيو بورقة بورقة. Alors, الأولى la feuille الأولى عطيناها la lumière, عطيناها donc هنا يمكن ما تعطينا يعني هادو لي كونديسيون نورمال بغينا نقولوا هذا هو لو تيموان هذا هو لو بلون. التجربة الثانية شنو درنا لهاد لا بلونط عندها نفس لي كونديسيون اللي كاينين هنا sauf que une partie de la feuille est dépourvue de lumière. شنو ممكن نستنتجو هنا واش كانت لا كولوراسيون لا donc parmi les conditions ديال la photosynthèse ou la production de la matière organique عندنا هنا la lumière donc عندنا la lumière donc la lumière هو من بين يعني الامور يعني هذا كيمكن نستنتجو من التجربه الاولى ان la lumière elle est indispensable à la production de la matière organique وديال l'amidon. التجربه الثانيه كنلاحظوا هنا بان كاين هنا لا برودكسيون ما كاينش. علاش ما كاينش؟ لان هنا ما كاينش لا كلوروفيل. دونك هنا ممكن نستنتجوا عاوتاني بان حتى لا كلوروفيل اللي كيكون في لي بلون حتى هو il est indispensable à la production de la matière organique. كما كتشوفوا هنا كاين هاد يعني لا كولور بلو يعني هنا كاين لا برودكسيون. الثالثه كاين كاع لا كولوراسيون ça veut dire que هنا la plante il n'a pas هاد لا feuille n'a pas pu produire de la matière organique. علاش؟ لان ما عندهاش CO2. دونك مبين عاوتاني الشروط باش يكون لا برودكسيون ديال لا ماتيور اورغانيك خاصنا CO2. دونك كوم يعني كونكلوزيون ديال هذا شنو ممكن نستنتجو ان pour que les plantes chlorophylliens produisent de la matière organique ou plus précisément par exemple التجربه l'amidon ils doivent avoir quoi? La lumière, le chlorophylle et le CO2. Donc شكون هما les conditions de la production؟ هما ثلاثه ديال les conditions. خاص يكون la lumière, خاص يكون الكلوروفيل وخاص يكون le CO2. دونك هذا هو الاستنتاج اللي ممكن نستنتجوه هنايا. دونك هادشي اللي غنشوفوه دونك لا بارتي الثانيه في لا بارتي ديال l'analyse et conclusion. Donc شنو قلنا؟ On constate que la feuille A est entièrement colorée en bleu par l'eau iodée, alors que la feuille 2, seulement la partie non masquée a été colorée. Donc on peut déduire que la lumière est indispensable à la production de l'amidon. De la feuille 3, la surface dépourvue de la chlorophylle ne sont pas colorées en bleu, c'est-à-dire qu'il n'y a pas production de l'amidon à ces surfaces. Donc on peut déduire que la chlorophylle est essentielle à la production de l'amidon au niveau des feuilles. Donc الحاجة الثانية شنو هي la chlorophylle. التجربة الثالثة اللي شفنا donc pour la feuille 4 dépourvue de CO2 la coloration bleue est absente. On déduit bien sûr que CO2 est indispensable pour la production de CO2. هنا les résultats الثلاثة يمكن نستنتج بأن la chlorophylle هذا أول حاجة la lumière la chlorophylle هو donc la chlorophylle bien sûr وهو شنو اخر و لو CO2. دونك هادو ثلاثه ديال الشروط اللي هما indispensable باش دير la plante ديال la photosynthèse. Donc on peut conclure que les plantes chlorophylliennes synthétisent sa matière organique ou au niveau des feuilles عرفنا la production de l'amidon nécessite en plus de l'eau bien sûr خاصها يكون عندها نبته الماء املاح المائيه par les racines la présence de la lumière du CO2 et des chlorophylle. يعني ثلاثه ديال الشروط باش النبته دير لنا لا فوتوسينثيز خص يكون عندها لو CO2 يكون عندها لا لوميير اي لا كلوروفيل وبيان سور راه اللي هما ضروريين حتى هما الماء والاملاح المعدنيه راه ضروري. النبته الا ما عطيتيهاش هادو راه غتموت اصلا صافي. دونك هنا لا رياكسيون بور برودوير يعني بور برودوير لا ماتيير اورغانيك هي هذه دونك 6 ان CO2 يعني CO2 زائد 6 ان H2O en présence de la lumière et du chlorophylle. هاد لا ماتيير اللي هي كانت مينيرال غادي تولي دو لا ماتيير اورغانيك C6H12O5N. هذا هو يعني لاميدون ديال الصيغه ديال لاميدون زائد O2 يعني اللي كيكون عندك CO2 والماء بيان سور لا لوميير زائد الكلوروفيل. واش كدير النفسه كتاخذ هاد المواد المعدنيه بوجود لا لوميير ولا كلوروفيل واش كدير كتصنع ليه ماده عضويه اللي هي هاد دونك لا l'amidon bien sûr مع تحرير l'oxygène. Donc هذه العمليه bien sûr راه سميناها كتسمى la photosynthèse donc la production de la matière organique en présence de l'eau, de CO2, la lumière et la chlorophylle, ce qu'on appelle la photosynthèse. D'accord? Donc هذه هي التجربه الاولى. Donc هذه التجربه او l'activité الاولى شنو هما la déduction qu'on peut déduire ce que les plantes chlorophyllien en présence de la lumière, de la chlorophylle et de CO2 produit de la matière organique au niveau de quoi? Au niveau
des feuilles. Ou les trois composantes, ils sont indispensables pour la photosynthèse, pour la production de la matière organique. D'accord? Donc, on nous d'abord, les substances les la nature chimique des substances organiques. Les substances, donc la nature chimique des substances organiques synthétisées par les végétaux verts. Donc les produits directs de la photosynthèse sont les glycides, le premier produit synthétisé par les plantes chlorophyllières, les glycides, l'amidon. Mais les cellules végétales, les glycides هما أول مادة عضوية كتصنع بالنسبة للكون كامل بالنسبة للنباتات هما les glycides. من بعد هاد les glycides هادو يقدروا يتحولوا en lipides et en protéines. Mais les cellules végétales, par bien sûr les cellules végétales, mais les cellules végétales transforment les glycides en d'autres substances organiques, essentiellement les protéines et les lipides. Quels sont les principaux types de substances organiques synthétisées? Quels sont les principaux types de substances organiques synthétisées? Donc, je connais les produits. Donc, il y a déjà les glucides, les lipides et les protéines. نحاولوا ناخذوا واحد نهضروا عليهم واحد شويه. كل ماده نحاولوا نشوفوا شكون هي ومناش كتكون. دونك غنبداو les glucides. Donc les glucides هما السكريات. Donc les glucides السكريات. هاد les glucides هادو فيهم بزاف د الانواع. Suivant quoi? Suivant la composition ديالهم. Donc les glucides sont subdivisés selon la taille des molécules en trois catégories. Les oses, les diolosides et les polyolosides. Les oses شكون هما les oses? Les oses هما السكريات الأحادية. Les diolosides السكريات الثنائية et les polyolosides donc هما يعني السكريات اللي كتكون عديده يعني كتكون بزاف ديال لي زونيتي. دونك غنبداو باول حاجه اللي هما لي زوز. يعني لي زوز اللي هما السكريات يعني السكريات البسيطه السكريات اللي هي غير مركبه. دونك غادي نبداو هنا عندكم كيلكو تيب دي زوز. عندنا هنا لا فورمول ديالها بالنسبه بصفه عامه السكريات الصيغه ديالهم يعني لا فورمول ديالهم جلوبال سي CnH2nOn. Donc, il y a CnH2nOn. Donc, il y a la formule globale des glycides. Donc, on a la formule de cyclique. Donc, les os desquels, quel est le ribose, quel est le galactose, quel est le glucose, le fructose. Donc, on a les os, les sucriyat, le basé. كما كتشوفوا كتشكلوا من وحده unité une seule unité une seule molécule ما كيكونش فيها بزاف ديال les molécules. Donc, on a comme par exemple le glucose, le galactose, le glucose et le fructose. وما كاملين الصيغه ديالهم كتكون بحال هكا. ان شنو كتغير هاد ان. باغ اكزومبل ان كتقدر تكون 6 تقدر تكون 5 يعني ان هو النومبر دو. بحال دابا لو كربون شحال عندنا الكربون؟ عندنا 5. دونك عندنا سي 5 اش 2 ان يعني اس 10 او 5. دونك هذا غادي يكون هو الريبوز. الا كانت الكربون عندنا 6 الكربونات يعني تكون سي 6 H12 O6. Donc voilà le glucose ou le galactose. عاوتاني le fructose هو la même chose. Donc كتغير غير la formule cyclique ديالو. Donc هنا la formule linéaire اللي هي هذه ديال الفركتوز وديال الجلوكوز. Donc اللي غنسجلو هنايا شنو هما؟ هنا les os ce sont des composés simples qui sont formés par une seule molécule de sucre. Molécule وحده. Bien sûr la formule ديالهم la formule globale CnH2nOn. Donc il constitue les molécules de base. Bien sûr les os هما اللي كيكون عندك جوج ديال لي زوز ملاصقين غيكونوا لي ديالوزيد. ملي غادي يكون عندك اكثر من جوج يعني 3 4 5 غادي نهضروا على لي polyolosides. Il constitue les molécules de base à partir desquelles sont synthétisés les autres types de glucides par polymérisation. Sa formule brute globale est CnH2nOn. Les os les plus abondants sont ceux qui ont N هذه كتساوي 5 بحال الفركتوز le ribose أو N كتساوي 6 بحال الجلوكوز والجلاكتوز. On les appelle respectivement les pentoses. Penta يعني 5 et les hexoses 6. Donc هادو
هادو هما الانواع ديال لي سكر اللي كنقدروا نلقاو لي سكر سامبل، السكريات البسيطه. دابا غنتحدثوا على لي ديولوزيد. دونك لي ديولوزيد اللي هما السكريات الثنائيه. دونك السكريات الثنائيه شنو غيكون فيهم؟ غادي يكونوا مشكلين مناش من دو زوز. غيكون يعني لي ديولوزيد يعني انه واحد المركب سكري كيتكون من يعني لا بغينا نقولوا الارتباط ديال جوج الانواع ديال السكريات البسيطه. باغ اكزومبل غنشوفوا هنا عندكم المثال، يعني لا فورمول ديالهم C2N2O 2N moins 1 غتكون هي H2 او 4N moins 2 O 2N moins 1. لا بغينا نشروها بيان سور. دونك هنا باغ اكزومبل عندكم لو مالتوز. دونك لو مالتوز مناش كيتكون من الجلوكوز زائد الجلوكوز، يعني كيتكون من جوج ديال لي موليكول ديال الجلوكوز. ils sont liés bien sûr par une liaison. دونك ها هي هنا عاوتاني لو جلوكوز مع لو فريكتوز كيعطينا سكون نابيل لو ساكاروز. باش كيمكن لي نكشف على هاد لي ديولوزيد en utilisant ce qu'on appelle le liqueur de Fehling de couleur bleue qui devient couleur rouge brique en présence du sucre réducteur. يعني الا بغينا نشوف واحد الماده اللي واش فيها هاد لي سكر اش كنديرو؟ كنضيفوا لها هاد لي ليكور دو فيلينغ. الى هو اللون ديالها تبدل من لو بلو لو روج بريك يعني احمر اجوري، دونك كيبان لنا بانه راه كاين لو سكر. ما تبدلش راه ما كاينش هاد لو سكر هذا. دونك هادشي اللي قلنا هنايا. لي ديولوزيد ايت ان سكر فورمي دو دو زوز كما كتشوفوا هنا، دو زوز يعني كتكون جوج ديال السكريات البسيطه. De façon générale, une liaison formée entre deux monomères glycidiques, comme c'est le cas pour les diolosides, s'appelle une liaison ozidique. رابطة يعني أوزيدية. c'est une liaison أوزيديك هي اللي كاينة هنا. هذا مع هذا يعني كتكون عندك هنا OH وهنا OH. اش كيوقع؟ OH مع OH كتمشي لنا H دوزو كيبقى O. كتعطينا هنا واحد لا ليزون اللي كنسميوها لا ليزون أوزي. لأن هنا شنو عندك هنا نورمالمون؟ هنا كانت OH وهنا كانت OH. ملي كيرتبطوا هادو بجوج كيعطيونا H دوزو. ملي كيعطيوك H دوزو كتبان لك هنا واحد الرابطة اللي كتسمى الرابطة الأوزيدية. Une liaison ozidique. Cette liaison est hydrolysable par voie chimique ou par voie enzymatique. يعني هاد الرابطة هذه ممكن تعاود تهرس. باش تهرس إما يعني بتفاعلات كيميائية بالتدخل يعني تفاعلات كيميائية، أو تقدر تهرس بوجود الأنزيمات. بحال دابا الأنزيمات اللي كاينين في الفم ديال الإنسان، دونك اللي كاينين في اللعاب. يعني ملي كناخذوا بايزون واحد السكر اللي هو مركب كيتفكك في الأول. التفكيك الأول ديالو تيكون في الفم بوجود مجموعة ديال لي زونزيم اللي كيكونوا في اللعاب، هما اللي كيبداو يفككوا لي الأطعمة، لأن الأطعمة تتكون مواد عضوية. دونك لا فورماسيون دو سيت ليزون ليبر اون موليكول بيان سور اللي غتشكل هنا. هانت إلا كانت عندي هنا OH، إذا كانت هنا في هذه البلاصة هذه عندك OH باغ اكزومبل في الأول OH، وهنا عندي بيان سور عاوتاني في هذا الرابط قبل ما يتشكل هذه الرابطة كانت OH. يعني اش غيوقع هنا؟ H غتمشي H دوزو وغتبقى لي هنا O غتمشي H دوزو. يعني ملي غيتشكلوا غيترتبطوا هادو بجوج اش غيشكلوا لي؟ H دوزو زائد هذا المركب زائد H دوزو. ولا ما غتمشي هنا H دوزو. هادشي اللي قالوا هنايا دو sa rupture on consomme de l'appellation d'hydrolyse. يعني la formation de cette liaison libère un molécule de sa rupture. donc التفكيك ديالها غيعطينا donc on consomme de l'appellation d'hydrolyse. D'accord. Donc parmi les diolosides on peut citer le saccharose, sucre total, sucre اللي كنعرفو، et le maltose. le maltose هو هذا كيتكون جوج ديال الجلوكوز. le saccharose تيتكون الجلوكوز زائد فريكتوز. بحال دابا الا بغيتي دير المركب الاخر ديالو كتبدل ان بالعدد ديالها. كتبحال دابا ان كتساوي 6 تحسب عدد الكربونات وداكشي اللي عندك كتحسب لا فورمول جلوبال شيميك ديالو. داكور. دونك هنا كيفاش كيتم هاد العمليه؟ ها هي غير هادي بالنسبه للهيدروليز الاولى. بحال دابا انا جلوكوز زائد جلوكوز شنو غيعطيك؟ غيعطيك هاد المركب اللي هو المالتوز زائد H دوز. دونك دابا المركب الثالث اللي هما لي بوليوريز. دونك لي بوليوريز شنو كاين لي بوليور؟ يعني غادي يتكونوا بزاف ديال لي موليكول ديال لي زوز. دابا هذا لاميدون، هذا هو لاميدون النشا. يعني النشا باش كيتكون بزاف ديال المركب ديال التتابع ديال الجليكوز، وكلهم مرتبطين باغ دي ليزون اوزيديك. دونك عندك بليزيور ليزون اوزيديك. دونك لا ميزون ليفيدونس د لاميدون راه شفناه ديجا. اما نستعملوا لو ليغول
اللي هو qui colore en bleu foncé plus au moins intense selon la concentration. Les polyosides sont des macromolécules qui sont formées de chaînes très longues, ramifiées de résidus d'ose. L'amidon est par exemple formé de 2000 à 3000 résidus de glucose. Le glucose fait les oses, le glucose. Parmi les polyolosides présents en abondance chez les végétaux, on a la cellulose. Les végétaux, la cellulose. L'hydrolyse de l'amidon par voie chimique ou enzymatique libère des molécules de glucose. L'hydrolyse de l'amidon, bien sûr, libère des molécules de glucose. هذا زدتيلو الماء غيبدا يتهرسوا هاد الروابط وإلا تهرسوا هاد الروابط غيعطينا السكر البسيط اللي هو لو glucose. داكوغ هذه هي التفاعل ديال التفكيك ديالو. دونك l'amidon زائد NH2O غيعطينا الهيدروlyse غيعطينا بزاف ديال لي موليكول ديال لو glucose. العكس ديالها غيعطينا لا synthèse de l'amidon par formation des liaisons osidiques entre les molécules de glucose. Donc l'amidon peut être mise en évidence à l'aide du Lugol, solution iodorée, qui colore en bleu foncé plus ou moins intense selon sa concentration. بحال دابا تعرفوا واحد الماده واش فيها بحال دابا ناخذوا التجربه اللي ديجا درتو في الكوليج اكسيتيرا. ناخذوا باغ اكزومبل الخبز وغنزيدوا له هاد لو ليغول غنلاحظوا بانه كيتلون يعني بواحد لا كولوراسيون اللي هي بلو فونسي. داكوغ يعني هذا بالنسبه للاميدون. ممكن نستعملوا هاد لو ليغول حتى بالكشف على الجليكوجين تيكون في الخليه الحيوانيه. الخليه النباتيه تيكون فيها الاميدون ولا لو سيلولوز، والخليه الحيوانيه حتى هي كيكون فيها سكون نابيل لو جليكوجين. الجليكوجين هو بحال حتى هو تيكون بزاف ديال الجليكوز غير هو كنلقاوه في الخليه الحيوانيه. D'accord. Les sucres réducteurs sont des sucres simples donneurs d'électrons. Dans une réaction d'oxydoréduction, ils ont mis en évidence par test à la liqueur de Fehling qui permet la formation d'un précipité rouge brique. Okay. Donc dans le deuxième composant, donc on a ce qu'on appelle les lipides. Donc là احنا شفنا كيفاش كيتشكلوا او شنو هما لي ليبيد. دابا غنشوفوا يعني كيفاش كيتشكلوا ليا. دابا غادي نشوفوا كيفاش كيتشكلوا ولا شنو هما لا دوزيام كومبوزون ديال لا ماتيير اورغانيك اللي هما لي lipides. Donc les lipides les lipides هما الدهنيات. Ce sont des composés ternaires formés de carbone d'oxygène. ternaire يعني فيهم 4 ديال المكونات كنلقاو فيهم الكربون والهيدروجين. علاش؟ والاكسجين اللي نون ماتيير اورغانيك كيكون زايد عليهم لو فوسفور حتى لازوت. La majorité des lipides sont formés de l'association d'un alcool et d'un ou plusieurs acides gras par des liaisons estères. Donc les lipides هما هادو كما قلنا ce sont des composés اللي كنلقاو فيهم الاكسجين الكربون والهيدروجين وحتى الفوسفور وبعض المرات لازوت. وكيكونوا تيتشكلوا مناش يعني ملي كتقول ليبيد كتلقى فيه الالكول زائد دي زاسيد غرا. جوجهم ملي كيتشكلوا هاد الالكول زائد لاسيد غرا كيعطينا ان سكون ابل ان ليبيد. Donc on peut classer les lipides en plusieurs, bien sûr, en lipides. Il y a les lipides simples, les lipides simples, les esters d'acides gras et de divers alcools, les triglycérides. Comment on a les esters, ou ce qu'on appelle les lipides simples. C'est un lipide simple. On a les lipides qui ont l'acide gras, زائد l'alcool. Finalement, l'alcool, l'alcool, qu'est-ce qu'on a une fonction OH. D'abord, l'alcool est هنايا. Donc هذه par exemple هذا سي لاسيد بالميتيك. هذا هو لاسيد غرا هو هذا. والالكول هو هذا لو غليسيرول. الالكول كيكون كيتسالي في اول دونك سي غليسيرول. دونك الارتي يكون تيتشكل من هذا هو الالكول زائد لاسيد. يقدر يكون اسيد غرا واحد باغ اكزومبل هذا لاسيد بالميتيك. اسيد بالميتيك هو هذا. دونك هذا لاسيد غرا يعني ملي غيتجمع ليا هذا مع هذا اش غيشكلوا لي سكون ابل لي lipides. Donc par exemple هنا كما كتشوفوا هنا ديال لاسيد هذا عاوتاني لاسيد اولييك هو اللي كنلقاو في الزيت البلديه لاسيد اولييك. دونك هذا الويل دوليف الى المكون ديال الزيت البلديه هو هذا. دونك الويل دوليف هي هذه كيفاش كتكون كتشكل كيكون فيها الجليسيرول هو هذا. شنو مرتبط مع هذا الجليسيرول؟ 3 ديال لي زاسيد غرا. كاين لاسيد بالميتيك كاين مع لاسيد اولييك et l'acide palmitique. 2 molécules d'acide palmitique زائد un acide oléique. هادشي كامل تيشكل لي سكون ابل لي ليبيد. دونك لي ليبيد ملاش كيتكونوا
كيتكونوا ليا ان الكول اللي هو هنا الجليسيرول زائد اما ان او دو او 3 ديال لي زاسيد غرا، وهذوك جوجهم يعني هادشي كامل كيشكل لي بيان سور لي ليبيد سامبل. دونك هاد لي ليبيد هادو اللي عندكم هنايا هادشي اللي قلنا دابا. دونك هادشي اللي خصكم تعرفوا نتوما بانه ان ليبيد il est formé d'un acide gras par des acides gras avec de l'alcool. والالكول اللي كيكون لو بلو سوفون هو لو غليسول. باغ اكزومبل الا خدينا الزيت البلديه اللي حتى هي كتعتبر من لي ليبيد، فهي كتكون من ان الكول ها هو زائد 3 ديال لي زاسيد غرا اللي هو لاسيد بالميتيك زائد لاسيد اولييك زائد لاسيد بالميتيك. يعني هنا كاين افيك كيرتبطوا باغ دي ليزون. هاد لي ليزون كيتسموا لي ليزون استير. استير علاش؟ لان عندنا ديك السي او غيمشي لك هنايا السي او، ها هي الا شفتو هنا في النهايه شنو كاينه او اش. او اش هذا مع او اش هذا غتعطيك اش دوزو، وغتبقى لنا واحد او. ديك او هي اللي غتربط بيناتهم. ونهضروا هنا ما نبقاوش في ليزون او زيدي، غادي ليزون استير. ليزون استير. Donc l'alcool le plus fréquent est le glycérol, des fois le stérol, le stérol, le cholestérol. Sa formule est R1OH, les alcools chimiques OH. Et R1 est le radical organique. R1 qui est très difficile. كل acide gras يكون مختلف على الآخر. Et sa formule chimique développée s'écrit comme suite. La formule ديالو chimique هي هذه الجليسيرول. دونك كنلقاو فيه 1 2 3 الكربونات و3 لي فونكسيون كيتسموا لي فونكسيون الكول. دونك هذا هو اللي بدي لو جليسيرول. داكور. دونك هنا لي ليبيد سامبل. كاين عاوتاني عندي سكون نابيل، هنا كان لاسيد غرا ايطان هيدروكاربور chaîne de carbone liée à des hydrogènes terminée par un groupement carboxyle de formule R2COH, R2 radical organique. Donc, هذا l'exemple ديال l'exemple ديال l'acide palmitique. هو لو راديكال سميتو. فلو هضرنا على الكول دابا لي زاسيد غرا. لي زاسيد غرا اش كتلقى عنده لو راديكال زائد اون فونكسيون كاربوكسيل COH. لي زاسيد كاربوكسيليك. دونك COH لاسيد بالميتيك هو هذا. شكون كيتغير؟ كتبقى لنا دائما هذا السي او اش اللي كيتغير هو لو راديكال، هو هذا الاخر. دابا هنا لاسيد لينولينيك. دونك اللي كيتغير هو لو راديكال هو هذا. بينما دائما في لي زاسيد غرا كنلقى لا فونكسيون. دونك بيان كور باش نقولوا ان ليبيد تيكون مع الناسيد غرا زائد كما شفنا في الاول الكول اللي هو تيكون عنده ار او اش. دونك كيفاش كيتشكلوا لي ليبيد اي فورمي دونك par estérification d'une molécule de glycérol et 1 2 ou 3 acide gras. هذا l'exemple هنايا ديال l'huile d'olive. l'huile d'olive كما قلنا فيها جوج ديال الانواع ديال لي زاسيد، فيها جوج ديال لي زاسيد، لاسيد اولييك زائد يعني لاسيد بالميتيك، دو زاسيد بالميتيك. داكور. دونك دابا غيبقاو لنا لي ليبيد كومبلكس. دونك لي ليبيد كومبلكس. Donc, بالنسبة لي ليبيد كومبلكس عندنا molécule contient en plus de l'acide gras et l'alcool des groupements non lipidiques. بحالاش عندنا هنا بحال لو فوسفوليبيد. دونك لو فوسفوليبيد هما هادو. يعني هادوك بالنسبة لي ليبيد كومبلكس تيكون فيهم لا موليكول كونتيان زيادة على لاسيد غرا على الالكول تيكون واحد لو غروبمون نون ليبيديك. دونك هانتوما باغ اكزومبل هنا عندنا الالكول، عندنا لاسيد غرا زايد شنو زايد عنده هنا ان غروبمون فوسفاتي. دونك هنا ما كنبقاوش في لي ليبيد سامبل، كنوليو في دي ليبيد اللي هما كومبلكس. داكوغ. غادي نحبسو هنايا من بعد ونكملو دونك لا دوزيام بارتي.